السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أول درس في مادة الفيزياء هو لو، هو الماء. وكما كنعرفوا على أن السابع دولي كاين هاد السنة بدا قراية ديال الفيزياء بالفرنسية، وأول درس هو لو قلنا لو. شنو هما لي ريزيرف ديال لو اللي كتعرفوا؟ Quelles sont les réserves d'eau que vous connaissez؟ لأن لو كاين في دي ريزيرف. Les réserves d'eau, oui. Les mers. Les mers. Les lacs. Les lacs. Les océans. Les océans, quoi encore? C'est les herbes. Non, راه les réservoirs. إلا ما عرفتيش بالفرنسية قولها غير بالعربية ماشي مشكل. حنا هنا باش نشرحوا الدرس فرنسي وعربي en même temps. Oui. Les rivières. On a les rivières, les océans, les mers, les lacs, quoi encore? Maîtresse, l'atmosphère. L'atmosphère, très bien. Maîtresse, les cours d'eau. Les cours d'eau, ça y est. Donc, l'eau, qu'est-ce qu'on dit? L'eau est répartie dans 5 réservoirs. 5 réservoirs. Quels sont les océans? Les océans, quoi encore? Les mers et les océans, quoi encore? Les glaciers glanants et les glottes. Troisièmement, les rivières et les lacs et les fleuves. Quatrièmement, les nappes phréatiques. Cinquièmement, l'atmosphère. Alors, هادو هما les réserves ديال الضوء. Les réserves d'eau. أشنو هما les états physiques de l'eau? Arrêtez. Les états de l'eau. Quels sont les états de l'eau? C'est des solides. Solides, très bien. Comme solide, comme solide, comme بحال solide. Neige. Glace. Les graines. Graines. Très bien. L'autre état. Solide et solide et gazeuse. Gazeuse. L'état gazeuse. Qu'est-ce que ça veut dire l'état gazeuse d'eau? Vapeur d'eau. Vapeur d'eau, très bien, la vapeur d'eau. Et l'autre état? Invisible dans l'atmosphère. Elle est invisible dans l'atmosphère, je sais. Mais l'état, l'autre état, le troisième, on a dit l'état solide, l'état gazeuse et l'état liquide. L'état liquide. Donnez-moi un exemple de l'état, de l'état liquide chez moi, l'état liquide. l'état liquide هي السائلة. الحالة السائلة. عادي جدا. جاوبي. l'état liquide. pluie. الأمطار. pluie. Quoi encore? Océan. liquide. شنو هما les océans? Les océans. Oui. L'eau في l'état liquide, c'est-à-dire pluie. liquide. pluie. nuage. شكون كيعطينا الأمطار؟ nuage. غادي نجيو من بعد غادي نهضروا على لو سيكل دو. دونك شكون اللي بغى يعطيني واحد البغيف على لو اي سي زيتا؟ Qui va me donner l'eau, la répartition ou bien les réservoirs d'eau plus les états d'eau? Vas-y Sophie. Sur Terre, l'eau existe 3 états physiques. Voilà. État solide, glace, neige, grêle. Oui. État liquide, la pluie. Oui. Et la nuage. Oui. État gazeux, la vapeur d'eau. La vapeur d'eau. Bien, t'as pas dit l'eau et les réservoirs, les 5 réservoirs d'eau, c'est? Oui, bien. Les 5 réservoirs d'eau, c'est? Les lacs. Les mers. Les océans. Voilà, les océans, les mers et les océans, oui. L'atmosphère. Les nappes phréatiques. Voilà. Quoi encore? Les mers. Les glottes.
Les cours d'eau. كاينين لي كور دو لي ريفيير لي فلوف لي غلاسيي هادو هما لي ريزيرف دو واش تفهمات لي زيتا دو فهمتوها مزيان vous avez bien compris l'état d'eau les états d'eau Oui, maîtresse. les réservoirs d'eau Oui, maîtresse. voilà très bien maintenant on va passer au cycle d'eau شوفوا على لو cycle d'eau بما انكم قريتوا في السادس العام اللي فات كلشي بالعربي دونك المياه. المياه يعني لو سيكل دو كيسكو سا فو دير هي لو سيكل دو شكون اللي بيقول لي دوره المياه ماتريس. دوره المياه علي الولد غير هضر دوره المياه اش الشمس تغرس. ملي كتسلط اشعه الشمس على البحار والمحيطات نعم شنو كيوقع بخار. البخار تنتقل الى les nuages. Alors, comme aussi, sous l'action de quoi? Les nuages. Il a مشاو les nuages كنمشي لواحد لا بارتي فين؟ تكون باردة. شي بلايص اللي هما باردين. اش تيوقع لهاد اللو هذا الا تلاقى مع واحد لا بارتي اللي هي بارده بزاف اللي هي فخوار. يشكل امطار. فهمتي شي انك ميم طون غديري لا تراديكسيون فرونسي. راه الفرونسي ساهله غير نخدموها عقلنا شويه غادي يعطينا تراديكسيون alors لا او بيان سيت بارتي اللي هي بارده غادي تعطينا ثاني في هذا لو سيكل كتسلط الاشعه ديالها او بيان sous l'action du soleil l'eau qu'est-ce qui lui arrive l'eau des océans et des mers s'évapore ok et s'évapore et où il va où فين كيمشي هاد اللو هذا vapeur se forme de vapeur il monte où il monte dans l'atmosphère ok تبخر هذا هو اللي كيتسمى التبخر c'est-à-dire l'évaporation au contact de l'air froid قلنا au contact de l'air froid qu'est-ce qu'il va passer à cette vapeur ملي كيتلاقى قلتي مع واحد المنطقه بارده اشنو كيطرى لهاد لا فابور كيوليو يتشكل على شكل au contact de l'air froid qu'est-ce qu'il va arriver à se condense يعني كتكاتف وشنو غتولي se forme de nuages des nuages هاد لي نياج هادو فهاد l'atmosphère selon la température l'eau tombe sous forme de quoi انا هاد المنطقه البارده كما قال سفيان قبيله المنطقه البارده وملي كيوصلها هذاك لا فابور شنو كيطرى لا فابور كتولي على شكل امطار على شكل امطار بلوي او بيان نيج او بيان غلاس لا quoi encore البرد grêle voilà sous forme de grêle très bien on a dit que l'eau à cette partie l'eau ruisselle يعني l'eau ملي كيولي بلوي qu'est-ce qui lui arrive فين كيرجع ثاني les océans et les mers ابار يعني تيولي في لي ريفيير ثاني كيولي في لي كور دو اي كوا انكور يتسمى الرويسولمون يعني مشى من لوسيون مشى لاتموسفير تلاقى مع المنطقه البارده عطاتنا ثاني كوا انكور شنو qu'est-ce qu'elle nous a donné de la pluie et de quoi neige et grêle quoi encore هاد l'eau ruisselle sous la terre ها هو ثاني l'eau فين مشى sur la terre مشى ثاني les océans مشى les rivières مشى les lacs et aussi فين غيولي pour former une nappe
océans. Une nappe, شنو كنسميو هاد لا ناب اللي قلنا هادو هما من بين لي 5 réservoirs d'eau. La nappe déjà دويتو عليها la nappe déjà. Les océans. Non, c'est pas les océans, la nappe. L'atmosphère. La nappe phréatique. La nappe يعني الفرشاة غادي ديك الفرشاة المائية يعني كيرجع لي ناب فرياتيك. اوكي. نعم. وهاد لا ناب فرياتيك شنو كتولي؟ لو سيكل في لو سيكل يعني هاد المجاري هاد لا ناب دو هاد لا ناب فرياتيك ملي كتمشي وهاد هاد لا بلوي هادي مشات ثاني لي زوسيون مشاو لي ريفير كيس كيل فا باسي كو غادي ثاني تيفابورا لو اونسويت لا فابور غتمشي ثاني لاتموسفير سو واحد لو فروا اللي تيوقع مثلا في اعالي الجبال اولا في واحد البلاصه اللي هي بارده غادي هذاك الشيء علاش سميناها لو سيكل دو. واش مفهوم لو سيكل دو؟ لو سيكل دو. اوكي. Alors, qui va me donner un petit résumé sur cette leçon. Le résumé. تعطينا ملخص على هادشي اللي قلنا غير على لو سيكل دو. هي على لو سيكل دو. Allez. Un de vous va me donner un petit résumé. Oui. Le cycle d'eau sur Terre. Oui. Sophie. شنو فهمتي؟ هادشي اللي قلنا شنو فهمتي منه؟ وي. أنا في الأول على شكل بحار أو وي. دخل شويه الفرشه تجيك صعيبه مي دخلها إلا فو. Qu'est-ce qu'il faut pas? الحرارة القاسية. Tu peux pas parler. Tu vas dire sous l'action du soleil, sous l'action du soleil. Qu'est-ce qui se passe? Sous l'action du soleil, qu'est-ce qui se passe? L'eau des océans s'évapore. Voilà. Sous l'action du soleil, l'eau s'évapore. Donc c'est l'évaporation. هذا هو التبخر. واش فهمتوا لو سيكل دو؟ غادي نبداو من التبخر ديال المياه من لي زوسيون c'est-à-dire sous l'action du soleil. Qu'est-ce qu'il arrive sous l'action du soleil? L'eau des océans شنو غيوقع ليهم؟ يسيفابور. يسيفابور فين كيمشيو؟ قلنا إلى منطقة باردة. نعم إلى منطقة باردة. فيتحول إلى منطقة باردة فيعطينا المطر أو l'eau s'évapore et il monte où? Il monte dans l'atmosphère. Et au contact de l'air froid, la vapeur d'eau se condense sous forme de nuage. C'est la condensation. يعني التكاثف. هاد اللو هذا سو ملي كيتلاقى مع واحد المنطقه اللي هي بارده كيتكاثف كيولي تيعطينا دي غوتلات. glace au neige ou glace. يعني تعطينا دي غوتلات تعطينا قطرات اولا امطار ou bien glace ثلوج ولا غرال سو سون البرد. فوالا. من بعد لو رويسيل à la surface. Il ruisselle à la surface. يتفرق قلنا هاد اللو هذا اللي هو تلاقى مع لا فابور دو اللي ولات دي غوتليت او بيان ولات غرال او بيان ولات كلاص حطات على sur terre. Voilà. L'eau ruisselle sur terre. وتيمشي ثاني للناب فرياتيك يعني تيهبط للفرشات المائيه. الفرشات المائيه لي ريفيير لي زوسيون كتمشي ثاني بفعل الحراره اللي وي سو لاكسيون دا شالور كيولي ثاني فابور. وهذا هو لو سيركل دو. برافو عليكم. قبل ما لان ما ذكرتكمش بالكتاب اللي خدمت به هو لي تنسال فيزيك شيمي ديال سابع دولي الصفحه عندنا اللي فيها الكور ديال لو صفحه 15 قلنا لي تنسال فيزيك شيمي
السابع دولي الصفحة 15. وكنتمنى ان الدرس وصل، لان حاولت ما امكن انني نوفق بين العربيه والفرنسيه مع التلامذ، بحكم انهم اول عام ليهم بالفرنسيه للمواد العلميه، يعني من السادس للسابع تيلقاو واحد المشكل انهم يديروا لا تراديكسيون. حاولت قدر المستطاع انني نقرب التلامذ من الكور ديال لو بواحد الطريقه اللي هي كنعتبرها انا يعني سهله شيئا ما. وكنتمنى انكم ما تبخلوش عليا بسبسكرايب وبلي لايك والتعاليق ديالكم ان شاء الله. وكنتمنى التوفيق لجميع التلاميذ يا ربي، واي سؤال كنتمنى انكم طرحوا عليا. وتنشكر صراحه تنشكر التلاميذ اللي معايا وساعدوني في الدرس، جزيل الشكر لهم. هادو تلاميذ ديالي تقريبا تنقريهم من السنه الثالثه ابتدائي وباقيين معايا، جزاهم الله كل خير.